والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. نواصل درسنا في هذا الكتاب في الاسم. باب في الاسم المثنى حكم لاينا يلنا توسنون يزنا. قال المؤلف رحمه الله: وتلحق النون بما قد ثني من المفاريد لجبر الوهن. متن لا ينقدوا وده سوست قراءة أيتنا لهم. تلحق النون كان مبني للفاعل وفعله النون فاعل هنا. تلحق النون كهنا إعرابي كيرال بلنا لتلحق فاعل أنت هنا نون مفعول به. وتلحق النون نائب الفاعل له النون. تلحق مغير هنا بس واستمع الربانات. አሁን የሚሉት ሙሰና የሆነ ስም ከሙፍረድ ያው ተስኒያ ሲሆን ተንዊኑ ስለሚቀር ضعፍ ድክመት አጋጥሞታል። ያንን ድክመቱን ለመጠገን ምን እናስገባበታለን አሉ? ከዓላመተ الإعرابና ከዓላመተ ተስኒያው በኋላ ኑን ትመጣለች። طيب جمع المذكر السالم ياون. وتلحق النون بما قد ثني من المفاريد እንግዲህ مفرد ሲባል አሊፍም ያም የለም ሙፍረዱ ላይ። ይሄ የሙፍረድ ጀምዕ ነው። መፋሪድ ዛኢዳናት ነው የሚሉት። ሙፍረዱ ላይ ለምሳሌ አሊፍ ቢኖር ወይ ዋው ቢኖር ወይ ያ ቢኖር ሙፍረዱ ላይ ያለችው ናት ልንል እንችላለን። ትገለበጥና ምስባህ በመሷቢህ ስንጀምዐው ዑንቁድ በአናቂድ ስንጀምዐው ምንድነው የሚሆነው? ዋዊቱን ወደ ያ እንገለብጣለን። ሙፍረድ ላይ ምስባህ ላይ ያለችውን የሙፍረዱን አሊፍ ደግሞ ወደ ምን እንገለብጣለን? ወደ ያ። ይሄ ዚያዳ ናት ነው የሚሉት። من المفاريد ከራውና ከዳሉ መካከል ምን አለች? ያኢቱ ሙፍረዱ ላይ ስለሌለይ كمصحف ومصاحف يلالو. مصحف እንግዲህ بين الحاء والفاء مفرد ላይ ምንም ስለሌለ زائدانات يلالو. شارح يقبلنا يعني انك اذا ثنيت الاسم عند اسم مثنى ስታረገው አሉ الحقته نونا مكسورة. ስለዚህ ከሶስቱ አቀራራችን ፋኪህ የአብራሩና ሐል ያረጉ ያሉት ወትልሂቁ النون ባለው ያለውን ወትልሂቁ النون በሚለው ነው እየሸረሑ ያሉት። طيب بعد علامة التثنية والإعراب ጭኑኒቱን የምታመጣት የምታስገባት ከዓላመተ ተስኒያውና ከዓላመተ الإعراب በኋላ ነው። እንግዲህ መርፉዕ ከሆነ ባሊፍ ነው የሚረፈعው ብለናል። ቻሊፊቱ ዓላመተ ተስኒያ ምናት علامة الإعراب ملات اسم لا يال ألف حرف نو يالنون. جاء الزيداء بله من تامت عليه يالون ني. طيب منصوب لنا مجرور سيهون دقمو بعد الياء مالتنا. يأيتو علامة الإعراب علامة التثنية منات. رأيت الزيدين مررت بالزيدين. عوضا عن التنوين الذي كان في الاسم المفرد. إن نسخة في الاسم بتشيل المسألة المفرد يقدنا ممتاز علبه في الاسم المفرد. بالاسم المفرد لا زيد ستر تنوين نبرة يا سلك الر مثنى ولاي يا سكر نقص سلاك قاتمه ضعف ميشالال نون النامت على نار لجبر الوهن أي الضعف. يا قراءتنا في الروم ضعفنا من قراء ضعفنا من قراء. الله الذي خلقكم من ضعف فسبوتا تذكروا الزات عندي آية لا. ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. إن قراءة بفتح أبادنا من قراء بالضم قراءتان علّه لتم. سلزل لجبر الوهن أي الضعف الذي لحقه بفوات التنوين. تنوين سلام اللتو يقاتمه دكمة سلالة أن دكمة لما تأجن
ኑን ከዓላመተ ተስኒያና ከዓላመተ الإعراب በኋላ ትገባለች አሉ። እንግዲህ ኑኒቱ ምንድናት ብላ ሙሰና ላይ ይመጣል ወደፊት መትን ሆኖ እዚህ ያሉት الحقته نونا مكسورة بعد علامة التثنية والإعراب وقد تفتح النون مع الياء نقول في حالة الرفع مالتنا كقوله الشاعر على أحوذيين استقلت عشية فما هي إلا لمحة وتغيب سل على أحوذيين مجرورنا تنقدي كمثنى ومجرورنا فعلى كم فمالتنا أحوذيين مالت بهولت كم فلاي استقلت مالت ارتفعت وطارت شكوكو انقدي بكم فاتشو نومي برد عشية ما توقت فما هي إلا لمحة وتغيب حل سيارقوت أي ما مسافة رؤيتها إلا قدر لمحة إلا ملغاتنا تنقدي مسافة لالو قدر ملو خبر له وإلا بمعنى غير أرقوات السمار قوات وتغيب معطوف على قوله هي لمحة فهي جملة معطوفة على الجملة الاسمية والمعنى تغيب بعدها شيء مدي براريوان يوصفاتنا ما وقت بر يسوع ما يتهلك عينهن كفته يمكدني حال ويكرنه يمكفتي حال نو لمحة مالت السنة سيل من بلو نو يتسموا يالو على أحوذيين لغة نو يالن فتح نون المثنى لغة نو وقد مالت لا تقللنات كالفم بኋላ መضመማ ተሰምቷል ብለው የሚያመጡት ቤት አለ ያ አበታ الرقن الكذان فالنوم لا تألفه العينان فالنوم العينان سايون العينان تسمቷል አሉስ طيب على كل يعني ምንድነው ያለው ይሄንን ብለው وهي لغة بني أسد كعربوች بنو أسد የሚባሉ عربوች የነሱ ነው ከያእ በኋላ የሙሰናኑን መፈተህ እንግዲህ عربوች አልተስማሙም ማለት ነው የሚከስሯት አሉ አብዛኛው እሱ ነው منهم من يفتحها وهي ማናቸው አሉ بنو أسد وسيأتي أنها تحذف للإضافة نون المثنى لإضافة እንደምትወርቅ ወደፊት ይመጣልናል አሉ تتمة ألحق بالمثنى እንግዲህ የሙሰናን ሸርጥ ትናንት ቀርተናል 8 ሸርጦች አሉት 8ቱን ካሟላ ሙሰና ሐቂቂ ይባልና አሁን ያሳለፍነውን ሁክም ይወስዳል ከነዛ ከጎደለበት ምን ይባላል አሁን ያልነው ተቲማም ይቻላል ባቀራር ألحق بالمثنى في إعرابه 2 و2 من غير شرط اثنان የሚለው لفظ ለሙዘከሮች ማለት ነው 2 ተሚሞች ትንታን ይላሉ ሐምዘተ الوصل አንጥለው ለሴቶች ለሁለቱ ምንድናቸው ይያሉ ነው ሙልሐቅ بالمثنى مفرد የላቸውም اثنቱን አልተሰማም ስለዚህ ሸርጡን ሙፍረድ شرط المثنى أن يكون معربا ومفردا بلنا المفرد سلالاتشو 2 و 2 بغير شرط بمثنى ملحق تدرجوا يتعربوا وكلا وكلتا بشرط الإضافة إلى ضمير لببا كلا لو انوج لهلت لمذكرنا مهنا كلا كلتا لمو أنث لهلت النزه ملحق بالمثنى የሚደረጉት መቼ ነው ኢዳፋቸው ወደ ضمير ከሆነ ስለዚህ ኢላውን ማሳልፈናል ወደ اسمን ظاهر ከተጠጉ ክላና ክልታ بحركات مقدرة ነው የሚታረቡት جاء كلا الرجلين ብትል رأيت كلا الرجلين مررت بكلا الرجلين ነው የምትለው في المذكر كلان بمن تعربات አለ في الأحوال الثلاثة بحركة مقدرة لمن هي هنا
ቢባል ያሳልፈናል በሐረካ ማዕረብ አስል ነው በحرف معرب فرع ነው ብለን وبالنسبه اسما ظاهر بالنسبه للضمير اصل ነው ወደ አስል ሲጠጉ አስል الإعرابን ይተሰጣሉ ወደ فرع ሲጠጉ ደግሞ ምን ይደረጋሉ አሉ فرعን ይሰጣሉ ስለዚህ كلانا كلتا بشرط اضافتهما الى الضمير ملحق بالمثنى ይሆናሉ አሉ وما سمي به ማለት ወደ ማን ነው የሚመለሱ منه أي من المثنى ይሄም ملحق ነው الحق بالمثنى في إعرابه اثنان نائب الفاعل أرجنال وما بنائب الفاعل ነው የሚታጠፈው والحق بالمثنى في إعرابه ما سمي به منه እንግዲህ مثنى ነበር ሐቂቀተን لكن من تدرج علم هنا كزيدان علما የዘይዳን ለአንድ ሰው መጠሪያ ቢሆን የሙሰናን ሸርጥ ስላላሟላ ለአንድ ሆና በሁለት እንዲመራ ነበር አሊፍና ኑን የጨመርንበት ሙሰናን አሁን ግን አሊፍና ኑኑ እንደተጨመረ እያለ ወደ ምን ነቀል ነው ወደ ዓለም ወሰር ነው ሙሰና ሐቂቂ ሳይሆን ሙልሐቅ ነው የሚሆን وكل من هذه الأسماء أو ያሳለፍናቸው ከስናን ጀምሮ ዘይዳን ያለው ድረስ ترفع بالالف نيابه عن الضمه للنل وتجر وتنصب بالياء نيابه عن الفتح والكسره حملا على المثنى እነዚህን ስሞች በሙሰና ላይ ሐምል ለማድረግ አጅል መፍዑል ምን አጅልህ ነው ብለናል ትናንት ለምንድን ነው ሐምል የምናረገው ሰውየው ሐሺ ያጻፍኩ ብሎ ኢለቱ ለማህዙፊን ሊፈቅድ የሚለው ለማህዙፍ ኢላ አይደለም علة للعلة حملا مفعول من أجله ነው ያልና አጀለ እነዚህ አሁን ያልናቸው አስማዎች ባሊፍ የሚረፈዑት በያእና በያ የሚጀረሩትና የሚነሰቡት በሙሰና ላይ ለመሐመል ብለን ነው ለምንድነው ምንሐመለው ለሚለው لفقد معتبر فيه منها فيها بالأوضح والنبر እንግዲህ لفقد ማለት ስለታጣ ما شرط سلطات اعتبر ማለት የተሸረጠው ሸርጥ ስለጠፋ فيه ሙሰና ላይ የሸረጥናቸው ሸርጦች ስለጠፉ منها ማለት አሁን አልናቸው ስሞች ላይ እነስናኒ እነስነታኒ ላይ እነኪላ እነኪልታ እነዘይዳን ያለመን ሙሰና ላይ የሸረጥነው ሸርጥ ስለጠፋ ሙሰና ሐቂቂ ሳይሆኑ ሙልሐቅ የሆኑት ለዚህ ነው ወይ ሐምል ያረግነው ለዚህ ነው ብለው አስቀመጡ ስለዚህ እንግዲህ ብዙ ነገሮች አሉ ሙሰናን ሸርጥ ያላሟሉ እነሱን ምናዓርባቸው ምን ብለን ነው ሙልሐቅ بالمثنى አጭሩ የሙሰናን ሁክም በዚህ ጨረሱ باب في الجمع المذكر السالم ይሄም ሸርጥ አሉት መጨረሻ አካባቢ ላይ ይጠቁማሉ ትናንት ያልናቸው ስምንቱ እንይዛቸዋለን ሙሰና ላይ የሚሸረጡት አሁን የሚሸረጡና እዚህ ላይ ደግሞ ሌላ ጨመር የሚሉ ሸርጦች አሉ የሱን ደግሞ ሁክም ሊያስተዋውቁን ነው جمع المذكر السالم وكل جمع صح فيه واحده ثم أتى بعد التناهي زائده فرفعه بالواو والنون تبع إطلاق المصدر وإرادة اسم الفاعل إنه إلى التابع المصدر إنه يتفلقه تابع ماله مثل شجان الخاطبون في الجمع شجاني فسر الله ده مثال عملتم ده شجاني فعلنا مفعولنا شجاني الخاطبون فاعل هنا مرفوعنته بمندن هنا بواو إيه واو علامة الجمعنا علامة الإعراب نو ونصبه وجره بالياء عند جميع العرب العرباء العرباء خلص يالو يفسرون مالو فاكهي سكان البادية بلو يفسروا هنا لنا يالن ولا في السماء لذي مثنى لي هل تسمعون بلنا العربي ها من يلزمه الالف مطلقا اندالو اقموا الزوي እዚህ ላይ ግን በስምምነት ሁላቸውም بواو يرفعوتال بياء ينسبنا يجرروتال على العرب الأربع طيب هذا هو الباب الثالث
من أبواب النيابة سبات أبواب النيابة اللو بلنال ولتنا سالفنال سوستنيو جمع المذكر السالم نوال وهو ما ناب فيه حرف عن حركة أيضا الأسماء الستة مثلنا لإندال نولو حرف سلا حركة يتتكابت أينت نوال وهو شعرف للجمع المذكر السالم ما دل على أكثر من اثنين جمع المذكر السالم قد يوطال جمع المذكر السالم جمع المؤنث السالم يوطال لأنه ما دل على أكثر من اثنتين من اثنين سيهل جمع المؤنث السالم على أكثر من اثنتين نوم مرة طيب بزيادة في آخره ينجد قال زيادة ببزو ممرة قال لسيوطال لنا مع سلامة بناء مفرده جمع التكسير يوطال بز يمفرد بناء سلاماوي مهنو قال سايكيه هي زيد እንዳለ ሆኖ ምን እንጨምርበታለን واو النانون في حالة الرفع يا النانون في حالة الجر والنصب መጀመሪያ መትገባው اعتبار የላትም እሷ ለሌላ ነገር ስለምትገባ جاء زيدون አይባልም ብለናል جاء زيدان አይባል طيب مثال ሲያመጡ كالزيدون والمسلمون እንግዲህ ካፍ ገብታ ሲያበቃ በረፍዕ የሚመስሉት ትናንት ከዘይዳኒ አሳልፈናል እዛ ላይ የዚህን ዕላ وحكمه حكم جمع المذكر السالم أنه يرفع بالواو نيابة عن الضمة لمن واو هناش تنانت زاو مثنى ولا يسالفنا سلازي جمع المذكر السالم شرط كامل علامة الرفع واو يهنال ضمان تكتا واويتو مثل يزانوا ناظمون مثال ليامتون مثل شجان الخاطبون في الجمع يا جمعة جمعنا ونقول جمع غرفة غرف عندما يجمع جمعة جمع أي أطربوني وأحزنوني شجان بمن فسرت من الأضداد يهنال مالتاتشون أسدستن ويدقمو أستكزن يدي خطيب منبر لا يسيارة ياو يامنا خير يسرى يهنا ينت أجر الله وعد الناقرة يانسي سما أطربوني يالن لقنا وعدين من ناقرة لأشارك ملكام يالسرى يهن قربيت عزا يرق من يرق يهلبت من الوعيدين سيزاك تصدقمو أحزنون طيب سلزه مثالو قد من دالنونو فاعلنا ولا شجانيها الخاطبون لنلنا فالواو الخاطبون لا يالتش واو علامة الرفع نات ومنه أي من الرفع بالواو نحو وقال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا في الفرقان سلزي فعل ماض بهن قال الظالمون ماضي وهي قال شجان الخاطبون شجا من دنا بلنا ماضي مضارع بهن سيقول المخلفون في الفتح يعني سيقول مضارع المخلفون جمع المذكر السالم سلونا علامة الرفع واو هنا قالوا حكمه يهنا طيب أمر كون فعل الأمر انقدي المخاطب كون ضميرا ظاهرا اسما ظاهرا من يرقم بلن أي رفعم لغائب كون ليهني چلا يقوم زيدون على تلت چلال طيب زال يو لام الأمر قبتابت نو انتي فعلو من دنو نو منن مضارعنا لكن دخلت عليه لام الأمر فجزمته طيب وينصب ويجر أنه يرفع ثلاث بالياء المكسور ما قبلها المفتوح ما بعدها نيابة عن الفتحة والكسرة ونصبه وجره بالياء عند جميع العرب العرباء تقول حي النازلين نلالا متن لمتن سنايايز أهن قنيه شارح حل سيارقو تقول ملون
خبر አረጉ ለሳቸው እሳቸው ሙብተዳ አድርገው አምጥተው ከራሳቸው مثاله تقول حي النازلين في منى منى المكان المعروف شرقية مكة أي سلم عليهم لذلهم حي فعل الأمر زو متن لا يندعربنا فاعل أنت النازلين مفعول به منصوب علامة نصبه الياء لعل النيابة عن الفتحة وسل عن الزيدين هل كانوا هنا سلنا كل ناخذ እንግዲህ ራሳቸውን የቻለ ህግ አላቸው በሰርፍ ዘንድ اسال ነበር አስሉ የሰል اسال ስለዚህ የሐምዛን ሐረካ የአይን الكلمان የሐምዛን ሐረካ ወደ ሲኑ እንወስዳለን ይላሉ ወደ ሲኑ እንወስድና ሐምዛን እንጥላታለን ሐምዘተ الوصلان ደግሞ لتحرك السين በሲኒቱ ሳኪን ስለሆነች ስለነበረ የምትመጣው ሲኒቱ ስትተሐረክ لا نحتاج إليها بحرك بسكون لا مجمر نبر همزة الوصل من نامت سينوا تحركت همزة حركة ستنات همزة الوصل مودكش عين الكلمة مودك مان النامان كره مان النامان نوهن يالله فاء الكلمة لا مال الكلمة سل خذ كل راسنا تعالى لم يجد الأفعال مبال كتاب الله ابن مالك سل الصرف من ناقر الصلاة يامت أحجوا هون يالناتشون كلماتوش طيب سلزه سل طيب عن الزيدين هل كانوا هنا ستل እቺ عن እንግዲህ ጃራናት الزيدين مجرور بعن علامة جره الياء ነው የምንለው نيابة عن الكسرة فالياء المكسور ما قبلها فيهما أي في المثالين علامة للنصب والجر علامة النصب نعمله علامة للنصب نعمله ليه نعمله ها كلهم يا سيدال قل للنصب والجر طروسنا طيب سلازي لا يالوت حي النازلين الناس عن الزيدين لا يالوت ياوج ينصبنا يجر نيابة عن الفتحة والكسرة والواو والواو في حالة الرفع مالتنا والياء في حالتي النصب والجر هما المراد بقوله زائده وكل جمع صح فيه واحده ثم أتى بعد التناهي زائده نمل زائدة إلى زائده نمهانه زائدة بمبال يتفلقوا مؤلف ويصاحب المتن زائد بمالت يفلقوا النص النو فإنهما أهون يالناتشو حرفوش يلحقان الجمع بعد انتهاء حروف واحده المفرده مالته المفرد حرف كلقوا بهلا كسبهلا نو اميمطو تالو ስለዚህ بعد التناهي زائده الناس ናቸው የተፈለጉበት ይያሉን والعرب العرباء عند جميع العرب العرباء ብለዋል هم سكان البادية እንግዲህ ወደ ገጠር አካባቢ የሚኖሩ ሌላ ጋር اختلاط ስለማያረጉ ህጋቸውን ጠብቀው ይገኛሉ እነሱ አለዛ ይሄ ተዳخل اللغة የሚባል ነገር ያ መላሳቸውን አሁን አረቦች ይቸገራሉ ብዬ ፊዕል ላይ حرف الجر ያስገባሉ ያሁኖቹ ብያለሁ እንደዛ ነው መፋሃም አልታረግ አትችልም እንግዲህ አንተ እነሱ ጋር ትንሽ የተወሰነ ካልቆየ የኛውን አረበኛውን ስላልተማሩትም ስለማያውቁትም ማለሽ አትግባባም አላኩልም سكان البادية ናቸው عرب العرباء ማለት አሉ العرب العرباء فلم يختلفوا في إعرابه الإعراب المذكورة جمع المذكر الصالح من هون يسالفنون إعراب بمعرب أي لا يسمع مالوال كما اختلفوا في إعراب المثنى على ما تقدم طيب أسالفنوا لي عند تخلفوا እንግዲህ አብዛኛዎቹ ባሊፍ ረፈዑ በያእና ቢነስቡትና ቢጀርሩት እንኳን ምንም ያረጉም አሉ ብለናል አሊፍ የሚያስይዙት አሉ في الاحوال الثلاثه ብለን እንዳልነው እዛ ላይ እንደተخلፉት እዛ ላይ አይخلፉም ማለት ነው አሉ ويعتبر فيه جمع المذكر السالم لا يشرطال አሉ ما اعتبر في المثنى مثنى ላይ ያልናቸው 8 ሸርጦች እዚህም ላይ
ለገመት ውስጥ ይገባሉ አሉ وزيادة على ذلك مثنى ላይ ካሳለፈነው ሸርጥ ጭማሪ ደግሞ ምን ያስፈልጋል ሊሉ ነው أن يكون مفرده علما لمذكر عاقل خاليا من تاء التأنيث ይሄ ይሸረጣል ዓለም ከሆነ እንግዲህ ምን መሆን አለበት ዓለምነቱ ለሙዘከር ሙዘከር ሆኖ ደግሞ ምን መሆን አለበት ዓቂል ማለት ጂንስ ዓቂል መሆን አለበት ማለት ነው እንጂ ሱቢያን መጃኒኖች እንዲገቡልን ጂንሱ ዓቂል መሆን አለበት አለዛ لغرض من الاغراض ዓቂል ላይ ቁሱር ቢኖረው ይሄን አይጀማዕም ልንል አንችል طيب لا مذكر لعاقل ደግሞ ዓለም ሆኖ ሲያበቃ خاليا من تاء التأنيث ከታء التأنيث ደግሞ ያገለለ መሆን ባዶ የሆነ መሆን አለበት እነ ጠልሃ እንዲወጡ እና ሐምዛ አይጀማዕም جمع المذكر السالم እነ ሐምዛና እነማን ብለናል طيب أو صفة لمذكر عاقل وزيادة على ذلك أن يكون مفرده علما بالونه من عطف صفة أن يكون مفرده صفة لمذكر عاقل ما هنا اللبت خالية من التاء ياتي صفة كتاء يقللت مهون بعده هنا اسمه هنا اللبات على الزام قدي قائم لمثال صفة لمذكر عاقل تاء اللبتم عاقلون يبالال عاقلة كتبالك من أيهن للنل أي جمع قابلة لها የሚቀበል መሆን አለበት እንግዲህ ሙኻሊ መሆን አለበት ኻሊ ሆኖ ሲያበቃ ደግሞ ሙአነስ ልናረገው ብንፈልግ ታ ማስገባት መቻል አለበት የማይቀበል ከሆነ አሁንም ምን አይሆንም ሊሉ ነው ይሄንን ጀምዓ ይጀማዕ أو دالة على التفضيل ስለዚህ ወይ ደግሞ ዳላ على التفضيل መሆን የለባትም ዳላ على التفضيل ከሆነ ሲፋው በዝ جمع المذكر السالم አይጀማዕም እሱም አንዳንድ እንግዲህ በአፍዓለ التفضيل መተው የተጀመዑ ይኖራሉ اسودون ابيضون አይባልም አይደል لان الصفه داله على التفضيل الافضلون ان يمساسلوا تسمتوال بيبال الا اذا غلب عليها الاسميه كصفه النت قرتو من جنس يغلبበት ነው የሚሆነው ስምነት ሲغلبበት እዛ ላይ ሊጀመዕ ይችላል طيب وتلحقه እንግዲህ ይሄን ሸርጥ ዘከሩ ይሄንን ሸርጥ ያሟላ جمع المذكر السالم تبرو جمع المذكر السالم حكم السطوال وتلحقه نون بعد علامة الجمع والإعراب مثنى لا يندالنو كالمثنى مثنى لا يندالنو علامة الجمع في حالة الرفع واو كامتان بوهالا علامة الجمع علامة التثنية علامة الإعراب واو نو نصب الناجر لا يا كامتان بوهالا نون الناس قبابتها لنا عوضا عما فاته من التنوين وأشار إلى الفرق بين النونين بقوله እንግዲህ ኑን አልሙሰናና ኑን አልጀምዕ በምን እንደሚለያዩ የሚገናኙበት አላቸው የሚለያዩበት አላቸው እንግዲህ ዲምነን ከቀራ ነው ከሚለያዩበት ኑን አልጀምዕ ምንድነው አሁን የሚያመጡት ነው ወኑኑሁ መፍቱሐቱን إذ تذكر والنون في كل مثنى تكسر ይሄ የሚለያዩበት ነው ለምን ኑን አልሙሰና ለምን ተከሰረ ኑን አልጀምዕ ለምን تفتحت أنت يقرأنا تعليل نورا سلزي نون المذكر يا جماعة المذكر السالم نون 6 وسات مفتوحة ومكونة وعلو يا مثنى دقمو تكسر عليك سواء كان بعد الألف أو بعد الياء يا مثنى يكسر جادة ويهنو عندنا نتش مفتوحة له بلن قد ما سالفنا اللغة ما أنه بلنا طيب يعني أن حركته نون الجمع مفتوحة حركة بلو سيابك مفتوحة إلى فتحة بلو واضح والنبر عبارة حسابه قلصنو يا جماعة المذكر السالم نون مفتوحنات مالتنا يفلقت جني مفتوح ملو مفتوحة ملو يا حركة يتو
وصف سايون يكلمة وصفنا إن أن حركة نون الجمع فتحة بلو واضح هنا في الرفع والنصب والجر يهن معلفنا يفلقود في الأحوال الثلاثة وحركة نون المثنى وحركة مجالا مكسورة كذلك أي في الرفع والنصب والجر معلفنا وكذلك معلف لمن اهتدرج للفرق بينهما بين نون الجمع ونون المثنى من دل ما ذقنا قالوا لمليت سلازي يا نون يا جمع كسروا يا مثنى بفتحوتس فرق يغنيال نبر لميلو تنانت اسالفنا لماذا فتحت نون المثنى وكسرت نون لماذا فتحت نون الجمع وكسرت نون المثنى تنانت اسالفوا التقرير طيب للفرق بينهما عله وقد يكسر نون الجمع للضرورة ايه سويه يميلوت ደግሞ نون الجمع للضرورة يكسራል لغة አይደለም ማለታቸው የሙሰና ደግሞ ምንድነው ብለናል لغة ነው ብለናል እዚህም ላይ ያንን ነው የሚሉት ابن مالك نون ونون مجموع وما به التحق ይላሉ فافتح وقل من بكسره نطق ونون مجموع نون الجمع مذكر السالم مالتاچون وما به التحق فافتح له جاداو ይሄ ነው وقل من بكسره نطق ማለት لغة ነው ይያሉ ነው እሳቸው ضرورة አይደለም ቀሊል ትንሽ ነው እንጂ لغة አለ ونون ما سني والملحق به بعكس ذاك استعملوه فانتبه انتباه ያስፈልጋል ስለዚህ ይሄኛው ሰውዬ ግን ለضرورة ነው ይያሉና የሚያመጡትም እሳቸው ላሉት አይሆንም كقوله وقد جاوزت حد ال40 እሳቸው ወደፊት ያመጣሉ 40 ጀምዕ እንዳለ አይደለ ملحق بالجمع المذكر السالم እንደሆነ ያብራራሉ ወደፊት ተንቢህ ብለው ይሄ እንግዲህ ጀምዕ አይደለ ال40 ليس جمعا وانما هو ملحق بالجمع المهم أوله فماذا تبتغي الشعراء مني صدر مالتنا الزهبية وقد جاوزت حد ال40 مني سلالة مجمرة ولا يقد من مالت علبت الزهم لا 40 مالت علبت يعني بعد الياء بعد الواو التسمى كبدة مال كسر نون الجمع أو الملحق به بعد الواو تجانس የለውም ዋው ቀርተ እንደገና ከስራ መቅራት በጣም ያስቸግራል እሱ አልተሰማም ብለዋል ለضرورام ለሉጋም አልተሰማም ብለዋል طيب ትርጉሙ እኔ ሹዓራዎች ከኔ ምን ይፈልጋሉ 40 አመት አልፎኝ ይያለ ነው የሚለው ስለዚህ 40 አመት ካለፈው ሰውየው ሐደ ሼኹ ስለሚገባ ወደፊት ሲሰራቸው የነበሩትን ነገሮች መቆጠብ አለበት አሐድ ሰለፍ ትንሽ ይዛህ ያረግ ነበር ይባላል ጓደኞቹ ጋር ልክ እንደ ትናንትና ትንሽ ሲጨዋወት የነበረው ዛሬ ሲመጣ እንደ ዛሬ ተቀየረ ሰዎቹ ጋር ያለው ምንድነው ተቀየረ ሁኔታው ጠየቁት ምን ተከሰተ ምን አሁን እኔ العقد ال40ኛው 10 ትናንት ስለሞላ ካሁን በኋላ እኩያታቸውን ፈልጉ ማለታቸው ነው ረሂመሁላህ ስለዚህ ይሄም ሰውዬ የሚለው ሹዓራዎች ገዝል አላቸው ምን አላቸው እኔ 40 አመት 40 ሐድ አልፌ እንደነሱ ልሁን ይላሉ ወይ ምን ይፈልጋሉ ከኔ እንደነሱ አልሆንም ነው አባባሉ طيب ስለዚህ ሐድ ال40 ثم أشار إلى ما اشترك فيه بقوله ساعة سنتوانا طيب عند حصص دقيقة ينورال طيب وتسقط النونان في الإضافة بمالت نون الجمعنا نون التثنية مسمى مجنانيبة حكم تناقروا إلى أي إذا أضيف المثنى والجمع إلى ما بعده حذف من كل منهما النون الواقعة بعد علامة التثنية والجمع في الأحوال الثلاثة رفعا ونصبا وجرا يتعالى الوال كما يحذف التنوين للإضافة وتسقط التنوين إن أضفته أو إن تكن باللام قد عرفته أسلفنا
ተንዊኑ ከወደቀ አስል ነው ብለናል። ለነዚህ ይሄ ኑን አልጀምዕና ኑን አልተስኒያ ዒወድ አን ተንዊን ናቸው ብለናል። አስልን የጣለ ፈርዕን ወይም ደግሞ ዒወድ ሙዓወድ አንሁን የጣለ ሙዓወድን ወይም ዒወድን من باب أولى يطلال እንላለን። وهذا يتخلف في آل ሲገባባቸው ጀማል ሙዘከር ሳሊምና ሙሰና ኑናቸው ይጣላል አይጣሉ? ቅያስ ምንድነው? ለምን ተخلف؟ طيب كما يحذف التنوين للإضافة لما تقدم ስላለፈልን አሉ من أنهما بدل عن التنوين في المفرد اسم المفرد ላይ ካለው ተንዊን ዒወድ ናቸው ስላልን ኑኖቹ يا أصل كتتعالى النسم مثال نحو رأيت ساكن الرصافة مثال لحذف نون الجمع سلزه رأيت فعلنا فاعلنا ساكني يهجم من قدي شرطنا عمالتها يساكن جمع سلهنا ساكن وصفنا لمذكر عاقل وخالي عن تاء التأنيث للناس قبان شلالن أفضلية إمران بلنال على التفضيل سلزي شرطون سلام الله ساكني مفعول به منسوب النلال وعلامة نسبه الياء المحذوفة نلال خطا تنور علي لفظا من تهنا علي بلنال لالتقاء الساكنين عتنور ساكن الرصافة رصافة مالت بغداد والعراق بغداد مسراق كتما مسراق كفل رصافة يبالال بضم الراء وكسرها مفتهم من نوري هنا لأن الزانواري والجناية مالتهم وقد لقيت صاحبي أخينا فاعلمه من حذفهما يقينا يهدقمو مثال لحذف نون المثنى صاحبي أخينا إيه صاحبي يالون قدي ودا أخي تتقتوال مالتنا نونيتو تطالج والضمير في حذفهما فاعلمه من حذفهما سليا لو ضمير للنونين لنون المثنى والجمع وكان مقتضى القياس حذفهما أيضا مع مثنى جمع المذكر السالم سيقباباتشو قياسو مياسفردو من النبرال نونوچو مودقاچون ስለዚህ ኑኖቹ ያልወደቁት ያችኛዋ ርቀት አላቸው አልና ኑኒቱ ይላሉ። ኑኒቱና አሊቱ የት ነው ያለችው? መጀመሪያ ላይ ነው ያለችው። እቺኛይቱ ያለችው ደግሞ طيب على كل ينبت طيب تنبيه الله نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه. نعم نعم بس أن يكون مفرده على من يكون ችግር የለውም እሱን ብለና እዛም ላይ ይመጣል እኮ መሰናም ላይ ይሄንን ብለና ስለዚህ ዓለምን ማለት ዓለም መሆኑን እንሸርጣለን لكن عندما نجمعه نريد من نارغالن ብለን نعم ننكر لذ ተብሎ ነው جاء زيدون አይባልም ያልኩት ለምንድን ነው ስንሰናውና ስንጀምዕ ምን አድርገናል ነክረናል በኋላ ምን አረፈው በምንድን ነው በአል ነው የሚታረፈው ስለዚህ ዓለምን ማለት ያው ሸርጡ ይሄንን አስቀምጠዋል ሸርጡና እንትኑ ይጻረራል ለሚለው ዓለም መሆኑን እናረግና በኋላ ስንጀምዕ